سعودي عرب مان خبر ڏيندا هلو ته سعودي عرب ۽ ايران جي پرڏيهي وزيرن رمضان المبارڪ جي مهيني ۾ ئي ملاقات ڪرڻ تي اتفاق ڪري ورتو ۽ پرڏيهي ميڊيا رپورٽس موجب ايران جي پرڏيهي وزير حسين امير ۽ سعودي عرب جي پرڏيهي وزير فيصل بن فرحان وچ ۾ رمضان ۾ ئي ملاقات ڪرڻ جو فيصلو ڪيو آهي جنهن جو مقصد ٻنهي ملڪن وچ ۾ سفارتي لاڳاپن جي بحالي جي معاهدي تي عملدرآمد ڪرڻ آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيلا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابھي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337070886 03337025160 Talib Hussain 03171310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.